خوش باخیشلی یاریم وار. شیرین دیل، قارا گؤزلو، خوش باخیشلی یاریم وار. بئله گل، قارا گؤز. گل، گل، قارا گؤز، اوره‌ییمده یارا گؤز. ای دردینه چاره گؤز، بئله گل، قارا گؤز. گل، قارا گؤز، اوره‌ییمده چاره گؤز. ای دردینه یارا گؤز، بئله گل، قارا گؤز. سلام، عزیز دوستلار. بو جلسه قاراگؤز ماهنیسی، همان ماهنی کی، اول فیلمده ائشیتدیک اجراسین، آموزشینه باشلاییریق. بو ماهنیدا کؤکوموز رئدیر. آست سیملریمیز اورتا سیملریمیز، اوست سیملریمیز. بو ماهنی شور دستگاهیندادیر. رئ شوروندان چالیریق. پرده‌لریمیز می بمل ایشله‌نه‌جک می عوضینه و سی عوضینه ده سی بمل ایشله‌نه‌جک. بقیه پرده‌لر اؤز یئرینده‌دیر. اول میزانیمیزی گئدک چالغیسینا. اول قدمیمیز رئده راست ووروروق. آز مکثدن سونرا، می بملدا چپ مضراب. یعنی بو حالتده اولماسین کی، رئیه ووردوق، بلافاصله می‌یه ووراق. رئیه ووروروق، آز مکث، سونرا می، می بمل چپ مضراب. بو حالتده. ادامه‌سینده، فا، فا، می‌دیر. فا، فا، می‌یی نئچه حالتده چالماق اولار کی، من، هامیسینی بیر-بیر دئییم. بیر حالتی راحتی بودور. اوچونجو بارماغی قویاق فا، فادا ایکی دنه راست، می بملدا بیر دنه چپ. بو حالتده. اولدو فا، فا، می. پس بو میزانی کلاً چالساق، ر، می، فا، فا، می. بو ساده حالتیدیر. بیر حالت ائله‌یه بیلیرلر کی، بو فالاری ووراندا دؤردونجو بارماقلا دا، سل بملا اشاره ووراق فالاردا. بو حالت. پس اولاجاق بوندا دا ر، می، فا، فا، می گینه، منتها فانین اشاره‌سی وار. بو حالتده اولور. فا، فا، می‌نی بیر حالتده ده ائله‌یه بیلیرلر، ایکینجی بارماغی قویاق فا، اوچونجو بارماقلا اشاره‌لری وئرک سل بملا. بو حالتده اولور. ر، می، فا، فا، می. بیر حالتی ده بو اولا بیلر کی، ر، می‌نی ووراق. فا یئنک بیرینجی بارماقلا. فا، فالاری ووراندا، سل پرده‌سینی اوچونجو بارماقلا اشاره ووراق، سونرا بیر ایله قالخاق، می‌ده چپ مضراب. بو حالتده. پس بوندا دا اولور ر، می. بو حالتده اولاجاق. بیر حالتی ده واردی کی، نسبت چتیندیر، تازا اؤرگشنلر بو حالتی تمرین ائله‌مه‌سینلر. او بیر مقدار بارماقلاری تئز اولانلار چالسین بو حالتینه. ر، می‌نی ووروروق یئنه. یئنه بیر ایله یئنه‌جکسینیز. فا، فا، می‌نین عوضینه فا، سل، فا، سل، می چالاجاق. فا، سل، فا، سلو راست چپ سریع ووراجاغیق. سونرا قالخاق می‌ده چپ مضراب. بو حالت. آرامی بو جور اولور. فا، سل، فا، سل، می. منتها بو فا، سل‌لار چوخ سریع اولمالیدیر. پس بو دا اولور بو حالتده. هانسی حالتده چالساز، بو میزانی چالا بیلرسینیز. گئدک میزان بعدی‌یه. یئنه ر، می‌نی چالیریق همان ریتمینن. ر ووروروق، آز مکث، سونرا می. ادامه‌ده ر.